بيدعمه بيموت؟ ما اتوقع. والله دعمه مات. السلام عليكم شباب، شو اخباركم؟ شو تسوين؟ ياكم محمد سراج في فيديو جديد من فورتنايت. في مقطع اليوم بنشوف ابرز اضافه في الموسم الثامن اللي هي المدفع. بنشوف مع بعض هل اضافته حلوة، مفيدة، مو بمفيده. بنشوف لقطات حلوة وغريبة بعد، واتمنى انتم بعد تشاركوني تحت. لا تنسون تضغطون زر like اذا تحبون هالنوع من المقاطع، واشتركوا اذا كنتم مشتركين. تلاحظون ان ال setup للحين ما اكتمل، شوي شوي بيكتمل ال setup. المهم ما بطول اكثر، let's go حق المقطع. okay شباب، اول لقطة عندنا، خلينا نشوف. باقي اثنين في ال game ودارك قاعد يلعب ويا الشخص اللي حطم رقم نينجا. okay، واحد فيهم مات، بيطير له بالمدفع. لا يا بالعيد يا بالعيد، خلاص GG GG. طبعا اذا طرت بالمدفع ما تقدر تسوي شيء، فخسروا في ال game، خسروا في ال game. 7-8 كمان. النهاية مو موفقه، كانوا يبي يجربون المدفع على اخر team. اول شيء زين في المدفع انه يكسر المباني، لما يدعم يكسر المباني. خلينا نشوف دي اللقطة، خلينا نشوف ايش بيسوون. rifle مستحيل يصيده، يصيده. نروح ولا بالمدفع؟ الحين يطيحونكم تموتون. okay، ركب المدفع بينطلق، خلينا نشوف. يقولون ايش بيسوي؟ يقولون بيدعمه بيموت؟ ما اتوقع. والله دعمه مات. what؟ يذبح المدفع اذا دعمت واحد فيه؟ هذا بيكسر الاشياء، بعد بيدعمه؟ والله درعمه اسطورية كانت، صدمني صراحة، ما توقعت انه بينكسر وبيطيح تحت. ايش صار بالضبط؟ خلينا نشوف. اتوقع انفجر، دمجه، والله يدمج. اوه والله توني ادري. لا لا، هاي ذكي، والله هاي جدا ذكي، بس وين راح؟ راح مكان غلط. GG، نقول لك GG GG يا صديقي. والله مساكين الناس، مشكلة ما تقدر تسوي شيء، اذا طرت خلاص انت في ال bye bye، يعني يا انك بتصير. كيف بيسوي ذي؟ بيركب المدفع. والله حركة حلوة صراحة، النظافة وايد حلوة وتغيير. what what، شو موت؟ المدفع يدمج روحك بعد، تدمج منه. فيهم متخلعين ولا ايش في راسه ذي؟ okay خلينا نشوف ايش بيسوي ذي. بسم الله، كانه يني بطل باب. ماني قاعد يبطل باب. لمتى يعني نلعب؟ مختفي، قلت لكم كانه يني بطل باب، شلون؟ ما ادري اذا ذي glitch ولا كان hack او شيء. okay خلينا نشوف هاي مال PC اللي يفرون الشاشة. ترى الناس اغبياء، اكتشفت ان الناس اغبياء. على الطرف بيطيح بيموت. والله ناس اغبياء. وين كنت تفكر تروح؟ وين مخك كان؟ اللاما بيروح حق اللاما وهي في البركان. سوي في طريقة؟ سوي زين كسرها. شنو يعني اللاما في البركان؟ يعني الحين توقعت انك بتاخذها بتصير ذكي. وين ذي؟ ولا حاط لك trap؟ what؟ سوى edit، والله كان محظوظ فيه، عطاه بالاكس مات. okay خلينا نشوف طيران ذي، هذه المفروض طيران موفق لانه ما بيطيح برا ال map اكيد. والله حلوة ذي المنطقة، منطقة القراصنة. خلينا نشوف بيقدر يعمل واحد بيذبحه ولا يدري مسكين ذي في المدفع. في امل، في واحد داير، في احد داخل المدفع؟ ولا بعد المعرق. شوف المعرق، شوف المعرق في البناي. يلا خذ، انحشر انحشر. توايق توايق، ما يقدر يطلع الا جبال، يطقه ويطير، يطقه ويطير، لازم احد يكسر عليه. okay انقذه. هو واحد صار واقف على ال launch pad نط، اتوقع بيتصلح. والله مسكين، بالحركة خايسة. تخيل انك تبي تطير حق ال zone ويصيرك كذي، تاكلك ال zone، شعور خايس. بطل باب. hello، يقول له والله ولا سوالك hello، فجر راسه صح. كم هي كان؟ اوه كلهم قاعد يجربون طيارات لانه خلاص اخر season او اخر يوم كان حق الطيارات اللي هو اول امس. خلاص، كل من يودع طيارات، كلهم شوفوا كلهم ماخذين طيارات ويطيرون، لان خلاص اضافه كانت حق الموسم السابع، خلاص انتهت. شوف شوف، نبطب في البحر. Say goodbye to all the planes. شنو قاعد تودع طيارات كذي؟ يعني شو التوديع الغبي؟ Hop on, I can save you. اوه، علق، خلاص كلهم انتحروا. ودع الطيارات، goodbye. يقول كيف يرجعونهم؟ ولا بعد بيطلع واحد. والله صدم كلهم بال TNT. روح له بالمدفع. ايوه، هاي الكلام الصح، فجر راسه. والله عجيب المدفع، والله ما فكرت تسوي فيه كذي، انا حق تكسير بس فكرته. شوف ذي ال push. Can you gamers come game? push و skating. خلينا نشوف شو بيسوي. Gamer, gamer. What? لا، سوى له trick shot. والله لقطة عجيبة، طار، نقز على السيارة. والله حركة اسطورية. كلها مال ال PC اللي تشوفهم، ما تشوف مال واحد مال PlayStation يسوي كذي. خلينا نشوف شو بيسوي ذي الاخ. قلت ليك لحظة. Okay، بشيء داخل drop، بيموت. GG على ذكائك الغبي. ايش كنت تفكر تسوي؟ خلينا نشوف الاخ ذي الفاضل يطير. اتوقع يبي يطير، يبي يسوي حركتي اتوقع، ولا شو بيسوي؟ What? مسكين، والله مسكين، هو محظوظ كان، مسكين والله، طاح في وسط ال trap. ولا ايش قاعد يسوون ذلين؟ يبي يسوون يعني؟ ولا خلاطهم، خلطوه، والله خلاطهم كلهم. ليش؟ زين، اتوقع هاي server خاص اتوقع. شوف ستيف، والله خلاص شباب، طقوا ال zone، بتموتون. ما في، لا، ايش فيهم الاشياء؟ اخ يا عليك يا Wailing Woods، كانت منطقة ممتازة حق موارد، لكن خلاص انتهت للاسف الحين. شوف شلون صار في الاشياء، غريب. جلتشات جلتشات، شوف شوف، drop frame صايره. شوف للحين الاشياء للحين قاعد ت respawn عنده. ولا شو مسوين ذلين؟ اي طور ذي؟ شو مسوين؟ What? شنو ذي؟ باقي واحد طقطقون عليه. شلون طاح ما مات؟ مسوين دبابة، تخيلوا. What? صراحة عليهم بمخ، كان دبابة وطلقوا منها صواريخ. Okay، طخ، بعدين صيد احد يعني؟ ذبحه. الفخ ما اشتغل. What? الفخ ما اشتغل، مسكينه. Okay، شوفوا يا شباب، مسوين صوت الرقصات بالبيانو. صراحة يبي لها مخ، يبي لها واحد فاهم يعني. مركبين الفيديو، صار صوت الاغنيه. Okay، خلينا نشوف دي الرقصة شلون سووها. ما اتوقع بيضبطونها، دي شوي صعبه. ما احس ان ضبطوها صراحه. حاطين اهم شيء شيطون، لان شيطون مو الكل عنده اياه ويعتبر skin نادر يعني. رقصة الروبوت، خلينا نشوف ضبطوها او لا. تقريبا رقصة الروبوت ممكن اي يجي يعني، بس بعد يعني احسن من اللي قبلها كانت. Okay، محاولة حلوة. Okay، شال واحد، شال الثاني، بعد بيشيل الثالث، شيل الرابع بعد. شلون والله يلعب كذي؟ What? مستحيل، والله مستحيل. شلون كذي؟ Hunting rifle، انا 60 طلقه طلق ولا بوي بوي هاي بوي بوي بوي، راسه انفصل. شنو ذي؟ شال ال shot الغبية. Okay، هاي شكله بينزل بيموت، عندي احساس انه بينزل بيموت. ما شو، ما مات. ويه، صار glitch. What? ايش صار؟ ايش في؟ اي Fortnite. هاي البناية طبعا ما حد يسوي له الاساطير يعني. Okay، شنو يا زلمه، بتطير يعني؟ اوه، حركة حلوة على ال skating وتطير. What? What? صار glitch. GG GG بال، والله glitch غبي اللي صاده. ولهني يا شباب نكون وصلنا نهاية المقطع. اتمنى المقطع عجبكم. صراحة بوجهه نظري اضافه المدفع اضافه جدا خرافيه، تغير اسلوب اللعب. صراحة اضافه حلوة يعني، ما احسها تخرب، بالعكس وايد حلوه. اتمنى تضغطون زر ال like. وحين انا قاعد ابث على Twitch، فانزل تحت وحياك البث عندي. لا تنسون تشتركون في القناه، ووسائل التواصل كلهم تحصلونهم تحت، ونشوفكم في فيديو ثاني. Peace.